أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دلتا أعوذ بالله لكلي ندا خد أعوذ بالله القرآن كي حكم راغلي دي ونبي صلى الله عليه وسلم خولي دا مزاك با أول أعوذ بالله وايو بيا بسم الله وايو أعوذ بنانسم بالله دا الله سرا من الشيطان الرجيم دا شيطان رتلي شوينا. أعوذ بالله بنانسم دا الله سرا من الشيطان الرجيم دا شيطان رتلي شوينا. بسم الله شروكم پنم دا الله اسم وينم تبي سرا. بسم الله مطلب دا دي سرا دا نم دا الله نسنگ بوايو. بسم الله شروكم پنم دا الله الرحمن الرحيم چه رحمن او رحيم دي دي سميلي شي چه عام مهربان دي او خاص مهربان دي. عام مهربان پا دنیا کی خاص مهربان پا آخرت کی صرف پا مومنانوی دي سميلي شي دي سميلي شي. بسم الله الرحمن الرحيم شوروكم پنم دا اللہ چه بخون کے مهربان دي چې کوم تاسو ثاني. بسم الله الرحمن الرحيم شروع کوم د پنامه د الله شروع کوم په نوم د الله چې رحمان او رحیم دی. الحمد ټول تعریفونه لله د الله لره دي. الحمد لله ټول تعریفونه الله لره دي. رب العالمین چې رب د مخلوقاتو دی. رب العالمین چې رب د مخلوقاتو دی. الرحمن الرحیم چی دیر مهربان دے او رحم کون کے دے یا چی بخون کے او مهربان دے. مالک یوم الدین مالک دورزی دا قیامت دے. مالک مالک یوم دورزی الدین دا قیامت. مالک یوم الدین مالک دورزی دا قیامت دے. ایاکا خاستا لرا نعبدو منگا عبادت کو. اللہ تا منگا وایو ایاکا خاستا لرا نعبدو منگا عبادت کو. و ایاکا او خاستانا نستعین منگ مدد غوارو. اهدی اخیا نصرا لار منگتا المستقیم نیغا. اهدی نصرا طل مستقیم. اهدی بنوائے خازین خلق وی اهدی نصرا طل دیسی بنوائے. اهدی دال زیر دی یا وسر نشتے چی دی کو. نغشان مالک یوم الدین خلق وی مالکی نو مالکی دانا دیخا. مالک یوم الدین ایاک نعبدو زین خلق دا ایاکا دیر راکا گی ایاکا نعبدو دوسی وی کنا. ایاکا نعبدو ایاکا نعبدو و ایاکا نستعین. اهدنا الصراط المستقیم اخی مونتا لار نیغا. مستقیم نیغی توی صراط لاری توی. صراط الذين لار صراط بیا لار. لار الذين دهغ کسانو. صراط الذين لار دهغ کسانو. انعمتا چی انعام کڑی دیتا علیهم پهغوی باندی. غیر المغضوبی چی ندهغ خلق لار. غیر ندهغ خلق لار. مغضوبی علیهم چی غزب شوی پهغوی باندی. ولا الضالین او ندهغ گمراهان لار. دلتا ضاد رازی نو ضاد چی دی تاسو د خپلې ژبې دا سایډ چی دی که خی طرف ته سایډ دی او که ګس طرف ته ډډه د ژبې چی وته ویلی کیږي. خیټه هم نه او سر هم نه د ژبې بلکې ډډه. نو دا ډډه چی ده د بره غاښونو بره د جامې د پنځه غاښونو سره یوه جنګوئ. ټیک شو هم جنګوله وس وایې واد واد. دا اصل کې ضواد دي سی ویلې کیږي. غیر المغضوب علیهم ولا الضالین. یو ځل دلته بیا ویمه. بسم الله الرحمن الرحیم اعوذ بالله من الشیطان الرجیم پناه نیسم د الله سره د شیطان رټلې شوینا. بسم الله الرحمن الرحیم شروع کوم په نوم د الله چې بخونکې او مهربانه دی. الحمد لله طول تعرفنا الله لرضي رب العالمين چی رب د مخلوقاتو دے. الرحمن الرحیم چی بخون کے مهربان دے چی رحمان و رحیم دے دسیم ویلے شے خیر دے کچا دا مخ کی نویلی نو لکو تشانتی پا الفاظو کی دا بدلون راتلی شی پختو دا کنا بخون کے شو رحمان شو رحم کون کے شو مختلف جب دا غراتلی شی.
فاغيكي غلطيني خير دي. مالك يوم الدين، مالك دورة زي ده قيامت دي. إياك نعبد يا الله من خاستال عبادتك، وإياك نستعين أو خاستان مدد غارو. اهدنا الصراط المستقيم، أخي من تلار نيغا. صراط الذين لا ردها غكسانو أنعمت عليهم تتا إنعام كري فهغوي باندي. غير المغضوب عليهم ندها خلق لار چه غزب شوي فهغوي باندي. ولا الضالين أو ندها خلق لار چه گمراهان دي. آمين. يلا قبلك دعا زمونغا.